ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت قبلہ زوار سید محمد سبطین شاہ آف بکھر، انہاں توں بعد تجمل مہدی آف بستی بچی والا، انہاں توں بعد ذاکر اہل بیت سید مختار حسین شاہ او پڑھسن۔ ہک اعلان سݨ گھنسو، انشاءاللہ 14 ذی الحج مامے اللہ نواز دے کولوں سالانہ مجلس عزا مظلوم کربلا ہوسی، جیندے وچ ملک دے نامور ذاکرین عظام ہوسن۔ ٻیا ہک اعلان ہے، کہیں اگر مومن دے کوئی پیسے پھٹے ہوون تاں کالو منگاٹے کوں آ کے نشانی ݙے کے او پیسے گھن سڳدے۔ کہیں مومن دے اگر کوئی پیسے پھٹے ہوون تاں آ کے او گھن سڳدے۔ اے سیداں بابا سبطین شاہ اوں امام بارگاہ اچ مجلس پڑھ ہے۔ ہک نوں پچھ گھنا ہے، او پہلے لکڑ دا علم پاک ہئی، جیڑھا پچھلے اندھار شہید تھی ڳئے، تے لوہے دا علم پاک بݨدا پئے، جیندے خرچے 75000 روپیہ، 5000 ہک اہل سنت جماعت دے بندے ݙتا ہے۔ مولا غازی عباس گواہ ہے۔ اے 5، 10، 100، 50 جیڑھا ݙیندے وے، تہاݙا ضائع نہیں ویندا۔ مولا غازی عباس تہاکوں ٻہوں ݙیوے۔ مستورات کوں اپیل ہے، اے اوں غازی عباس دی نیاز ہے، جیندے آسرے تے علی دیاں دھیاں وطن کوں ٹریاں۔ نیاز کٹھی کر کے کپڑے دے ڳنڈھ ٻنھ کے پردے دے ٻاہر بھیڄو، غازی عباس تہاݙے پردے سلامت رکھے۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قدیر۔ اللہم صل علی محمد۔ پڑھو صلوات محمد و آل محمد دی ذات تے بآواز بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وتی زبان کوں معطر کرو نال صلوات دے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جیڑھے میݙے حصے دے تھوڑے جیہے رہ ڳئے وے، اگر تکلیف نہ سمجھو تاں نال نال تھیوو نا، اڳاں اڳاں تھیوو، ماشاءاللہ۔ صلوات بر محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے بآواز بلند، اللہم صل علی محمد و آل محمد۔ مولائے کائنات تہاݙا ٹرایا منظور فرماوے۔ بانیٔ مجلس عزا دی صف ماتم وچھائی منظور ہووے۔ بڑے خوش نصیب بندے وے، ایݙی شدید گرمی دے وچ مٹی تے ٻہہ کے مظلوم دے غم وچ روندے ٻیٹھے ہو۔ ماحول کوں ݙیکھ کے، وقت کوں ݙیکھ کے، اگر آکھو تاں میں ہک ڳل تہاکوں سݨاواں جو تہاݙا آل محمد دے نزدیک مقام کیا ہے۔ مٹی تے ٻہہ کے رووݨ والا بندہ، حسین حسین کرݨ والا بندہ، آل محمد دے نزدیک مقام کیا رکھیندے؟ توجہ ہے نا میرے پاسے؟ چوتھے امام دا زمانہ ہے، مولا مسند امامت تے تشریف فرما ہن۔ ہک سفید ریش موالی حاضر تھئے، سلام کیتا، مولا نے سلام دا جواب ݙتا۔ ہتھ ٻنھ کے آہدے، مولا میں ݙاڈھا غریب ہاں، توں فرزند رسول ہیں، میݙے حق اچ دعا فرماؤ، خالق میری غربت دور کرے۔ زمانے دے امام نے مومن دو ݙٹھا، سر توں لے کے پیراں تئیں ݙیکھݨ دے بعد مسکرا کے فرمیندن، خالق کائنات دی قسم ہے، توں آہدا میں غریب ہاں، میکوں تیں جیہا امیر پوری کائنات اچ ݙسدا ہی کوئی نہیں۔ مولا توں امام ہیں، مخصوص من جانب اللہ ہیں، جو آہدیں حق آہدیں، لیکن تیݙی ݙاݙی دے خالی ولݨ دی قسم ہے، غلط میں وی نہیں آکھا۔ ٻہوں غریب ہاں۔ میݙے گھر دی حالت ہے جو ٻال غذا دا مطالبہ کریندن، میݙے کول پیسے کوئی نہیں ہوندے۔ ٻچاں دے لباس پاڑے ہوئن۔ میں گھروں ٹر پونداں جو بازار ویندا پیاں، سودا سلف خرید کر کے گھن آساں۔ میݙے کول درہم تے دینار کوئی نہیں۔ پتھراں دے چھوٹے چھوٹے ٹکڑے سنبھالے کر کے جھولی چ پا کے گھن وینداں، انہاں کوں چلھے تے چاڑھ چھوڑینداں، ٻال سم ویندن، میں او لہا رکھینداں۔ مولا فرمیندن، سنڄاݨ میں حجت خدا ہاں۔ میں تیکوں ہݨ وی پیا آہداں جو تیݙے جیہاں امیر کائنات اچ میکوں ݙسدا ہی کوئی نہیں۔ مولا میں کیجھا امیر ہاں؟ ٻال میݙے بکھن، لباس میݙا پھٹا ہوئے۔ مولا فرمیندن، ہک عام جئی ڳل تیݙے نال کرینداں، اگر دنیا والے تیکوں ستاں ملکاں دا بادشاہ بݨا ݙیون، توں حاکم اولیٰ ہوویں، جو تیری طبیعت آکھے کر، صرف کم تیرے ذمے ایہو ہووے، جئیں زبان دے نال میݙے ݙاݙے علی دی تعریف کریندیں، او تعریف نہ کر، اوندے دشمن دی تعریف کر۔ کیا کریسیں؟ مومن کوں جلال ہے ݙیکھ کے تے تیݙی امامت دی قسم ہے، غریب ہاں لیکن بے غیرت نہ۔ ستاں ملکاں دی حکومت کوں جتی دی ٹھوکر دے نال اݙا ݙیساں، تہاݙا در نہ چھڑیساں۔ مولا فرمیندن، میں تیݙے بابے کوں ڄاݨدا ہم، دمشق دے دربار اچ ویندا ہا، تے تیکوں آہدا توں وی میرے نال ڄل، توں ناویں ویندا۔ او آہدا ڄل، آل محمد دے در تے کے شے لبھدی ہے، جواں دی سکی ہوئی روٹی کئی کئی ݙینہاں دے بعد۔ اتھاں پاوݨ کوں بہترین لباس ملدا ہے، ٻاہوݨ کوں بہترین کرسی ملدی ہے، کھاوݨ کوں بہترین طعام ملدا ہے۔ تے تئیں اوکوں آکھیا ہئی جو تیݙے پیر تیکوں سلامت تھیون تے میݙے پیر میکوں سلامت تھیون۔ او بابا کتھی؟ اوندے کول تاں ٻہوں ساری دولت کٹھی ہئی۔ او آکھے جناب او مر ڳئے، ایں دنیا توں ٹر ڳئے، جیڑھی ناجائز طریقے دے نال تہاݙے دشمن کول دولت حاصل کیتی ہئی، اوکوں زمین اچ کر ڳئے دفن۔ توں حجت خدا ہیں، زمانے دا امام ہیں، اگر زمین کوں حکم ݙیو میݙے پیو دی دفن کیتی ہوئی دولت میݙے حوالے کر ݙیوے، میں وعدہ کرینداں مدینے اچ کوئی شیعہ غریب نہ رہسی۔ مولا فرمیندن، اگر تیرے ݙوہیں کم تھی ونڄن، پہلے تیکوں تیݙا بابا چا ملاواں جو تیکوں پتہ لڳے جیڑھا آل محمد دا دشمن ہے، خالق اوکوں سزا کیا ݙیندا ہے۔ آہدے مولا اگر ݙوہیں کم تھی ونڄن تاں کیا ہی بات ہے۔ امام فرمیندن، ذرا کاغذ تے قلم دوات گھن آ۔ ایں کاغذ تے قلم دوات ݙتا ہے، میݙے آقا نے ہک خط لکھا ہے۔ خط کوں لفافے اچ بند کر کے ایندی تلی تے رکھن ہے۔ فرمیندن، لڳ ونڄ پیو دی قبر تے، قبر دے سراندی والے پاسوں ونڄ کے ہکل مار، یا زرجان، یا زرجان، یا زرجان، زرجانی دروغ ہے جہنم دا ناں، تریجھی دفعہ سݙیسیں تے تیݙا مقصد پورا تھی ویسی۔ اتنی چپ ہی چنڳی نہیں ہوندی جتنی کیتی ٻیٹھے وے۔ بس خط چائس، قبرستان اچ آئے، پیو دی قبر دے سراندی والے پاسوں آ کے ترے دفعہ سݙس، یا زرجان۔ مومن تریجھی دفعہ اڄاں ہکل مریندا ودا ہئی جو ہک نورانی چہرے والا جوان ایندے سامݨے آ کے کھڑا تھئے۔ مومن تاں حیران تھی کے ݙیکھ کے آہدے، او بندہ خدا، توں کون ہے؟ خالق نے میݙی ایسے مقام تے ڈیوٹی لائی ہے، جتھاں کوئی نبی سݙے تاں میں اوندی آواز سݨداں، یا کوئی امام سݙے تاں میں اوندی آواز سݨداں۔ نہ توں نبی ہے، نہ توں امام ہے، توں ہیں کون؟ مومن مسکرا کے آہدے، سنڄاݨ، میں باقر امام دا غلام ہاں۔ آہدے ہیں، ݙسا میکوں، میݙے مولا کوں بازار شام بھل ڳئے؟ اوکھے سفر کیتے آنے پھوپھیاں دے نال۔ اے خط چا کے ایندی تلی تے رکھے۔ زرجان خط پڑھے، ݙیکھ کے آہدے ایں مقام تے رک، تیرا مقصد پورا تھیندا ہے۔ جہنم دے ستویں طبق چوں ایندے پیو کوں آ کے نپس۔ لوہے دے زنجیراں چ جکڑیا ہویا ہا، زنجیر بھا وانگ ٻلدے پئے ہن۔ پتر دے سامݨے آ کے پیو کوں کھڑائس، پیو پتر کوں ݙٹھا ہے، پتر پیو کوں ݙٹھا ہے۔ اللہ دی قسم ہے، اڄاں پتر خاموش ہا، پیو ݙیکھ کے آہدے، او میرا لائق ٻچڑا، تیں دنیا تے رہ کے لکھ کھٹا ہے، میں ککھ نہیں کھٹا۔ جئیں ݙینہہ دا مویا عذاب عظیم اچ مبتلا ہاں، مریندے لکھ ہن، ڳݨدے ککھ نہیں۔ میرے تے منت لا، لڳا ونڄ اپݨے امام دے کولوں تے مولا کوں آکھ میرے گناہ معاف فرما ݙیوے۔ تے ساݙے ویڑھے دے وچ جیڑھا زیتون دا درخت ہے نا، او درخت دے سڄے پاسے دے نال منڈھ دے وچ جیڑھی میݙی زندگی دی کمائی ہے دولت، او دفن تھئی پئی۔ اوہی چا کے امام زمانہ دی خدمت وچ پیش کر تے مولا کوں آکھ میرے گناہ معاف فرماوے۔ جیلے پتر سݨے نا، اکھیں چوں نیر وہہ پین، ݙیکھ کے تے تیݙی سفارش کراں۔ جیلے شام دے وچ قتل حسین دا منصوبہ تیار تھیندا رہے توں چپ کر کے ٻیٹھا رہے۔ جیلے انعام تقسیم تھیندے رہن، توں ݙیہدا رہیں۔ جیلے حسین دی معصوم دھی پھپھی دا دامن نپ کے آہدی، اماں میں تھک پئی ہاں، نہ کھڑ سڳدی، میکوں ٻہݨ دی اجازت گھن ݙے، توں ݙیہدا رہیں۔ تیݙی اجازت گھناں؟ آہدے آل محمد بڑے کریم ہن۔ توں ونڄ تاں سہی۔ گھر دے اندر آئے، زیتون دے درخت دے منڈھ دے نالوں او تھیلی کڈھیس جیندے وچ اشرفیاں ہن، چا کے فرزند رسول دے سامݨے آ رکھیاس۔ مولا ݙٹھا اے مومن دو، بابا ملئی؟ ہاں مولا۔ امام فرمیندن، کجھ آہدا ہا؟ اے خاموش ہو ڳئے۔ میرے مولا کوں جلال آئے، فرمیندن، یاد رکھ، تیݙے تے تیݙے پیو دے درمیان جیڑھی گفتگو تھئی ہے، ہک ہک لفظ توں میں باقر واقف ہاں۔ لیکن میں چاہنداں توں ݙسا۔ ہولے ہولے آہدے، مولا آہدا ایہو کجھ ہا جو میرے گناہ معاف فرما ݙیو، میں بڑے عذاب وچ مبتلا ہاں۔ امام مومن دے مونڈھے تے ہتھ رکھ کے فرمیندن، اگر توں چاہندا ہے، توں ہے ساݙا شیعہ، توں ہے ساݙا حبدار، تیݙے دل وچ ہے ساݙی محبت، اگر توں چاہندا ہے تاں آدم نبی توں لے کے میں باقر تک جتنے گناہگار ہن، ہک فہرست بݨا چا، توں ناں چیندا ونڄ، میں بشکیندا ویساں۔ لیکن ہک خیال رکھیں، ہک بدنصیب او ہے جیکوں نہ اللہ معاف کرنا ہے، نہ نانے محمد، نہ ݙاݙے علی تے نہ میں معاف کر سڳدا۔ اے پچھدا ہے، مولا او کون ہے؟ امام فرمیندا ہے، جیندے دل وچ ساݙی محبت کوئی نہیں۔ جیلے کوئی مومن ایں نیت دے نال آندے نا جو ونڄ کے علی دی دھی کوں 72 دی مکاݨ ݙے آؤں، قبلہ ݙو امام ہن، اٹھی کے مومن دا استقبال کریندن۔ ہک امام پیشانی تے بوسہ ݙے کے فرمیندے، نہ تیں ساکوں وسدا ݙٹھا ہے، نہ تیں ساکوں اجڑدا ݙٹھا ہے۔ توں ݙیکھیں ہا اساں مدینے اچ کیݙے سوہݨے وسدے ہاسے، نانے محمد دا شہر ہئی، امن دیاں رتیں ہن۔ وت توں ݙیکھیں ہا جو اساں کربلا اچ اجڑے کیویں ہیں۔ قبلہ اے ݙو غریب او ہن جیڑھے 53 اٹھ دی مہار نپ کے کربلا توں کوفہ تے کوفہ توں شام تئیں اوکھا پندھ کیتا نے۔ جنہاں کوں مسلمان آکھن ہا سجاد، اٹھ وی راہ تے ٹرن، گھوڑے وی راہ تے ٹرن، تساں پیو پتر خاراں تے ٹردے آؤ۔ اللہ گواہ ہے، جیلے کوفہ دے ٻاہروں پہنچن نا، حکم ملا ہے جو ایں جاہ تے اٹھ روک ݙیو۔ محمل رک ڳئن۔ ترے ݙینہہ کوفہ دے بازار ہی سجدے رہن تے تماشائی لوگ ہی سمالے تھیندے رہن۔ ترے ݙینہاں دے بعد حکم ملا ہے جو سجاد، اتھاں پردے دار لہا چا، ایں جاہ توں گھن کے ابن زیاد دے دربار تک علی دیاں دھیاں تے نونہاں پیدل ٹرݨا ہے۔ جیلے پیدل ٹرݨ دا نام سݨیس، کمر جھک ڳئیس، باقر دے مونڈھے دی ٹیک گھدیس، آہدے میکوں چاچے غازی دے سر دے کول گھن ونڄ۔ انہاں دے پرداں دا ضامن چاچا عباس ہئی۔ میں قربان ہو پواں۔ جیلے پھپھی روندا ݙٹھے نا، فضہ کوں ݙیکھ کے آہدی، میرے پتر کوں سݙ گھن آ۔ اللہ ڄاݨے کیوں روندا ہے۔ پھپھی دے محمل دے کول آئے، بی بی آہدی، ہیں سجاد، تھک پئیں؟ آہدے، نہیں اماں، تھکا تاں نہ۔ بی بی آہدی، رات کیوں روندا ہے؟ اماں، تیݙی غربت روائے۔ بی بی آہدی، میں کوئی ہݨ غریب ہوئی ہاں؟ میں کربلا چ اجڑ ڳئی ہاں، میݙے پتر مارے ڳئن، بھرا مارے ڳئن، میݙے برقعے لٹیج ڳئن، میں قیدݨ ہو ڳئی ہاں، میں کوئی ہݨ غریب ہوئی ہاں؟ او میݙا سوہݨا ٻچڑا۔ رو کے آہدے، اماں، او کربلا ہئی، اکبر دی جاگیر ہے، کوفہ ہے، شرابی لوگ ہن۔ او تیکوں باغی دی بھیݨ سݙیندن، تیݙے بھرا کوں باغی آہدن۔ آہدے، میکوں لاوݨ ݙے، میں لوکاں کوں ݙسیندی ہاں۔ او جیڑھا کربلا چ کُس ڳئے، او باغی نہی، او نمازی ہئی، رسول دا پتر ہئی۔